تے باقی ناظرین، تساں نظارے علاقے نے تکی سکنے ہو۔ السلام علیکم۔ اے گل۔ ہم سے دور جاؤ گے کیسے، دل سے ہمیں بلاؤ گے کیسے؟ ہم وہ خوشبو ہیں جو سانسوں میں بستے ہیں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ تے تساں تکنے پیو اپنا ہلکا چینل اپنا سمالا ٹی وی۔ تے جی ناظرین، اج اساں سہنسہ پوٹھا نے مقام پر موجود ہاں اور اج تساں کی اساں سیر کرائی رہے ہاں پلیراں گراں نی۔ ڈی جے، ڈی جے، روپم تیواری۔ تھپا۔ روڈ بہت خراب ہے جی۔ اچھا۔ روڈ نی تو حالت ہے کوئی نہیں۔ ہاں۔ اتھے اساں کی کوئی اک چاچا ہور ملے تے انہاں نال وی گپ شپ مارنے آں۔ السلام علیکم چاچا۔ گل بہت جیڑی اے روڈ ہے، اے پلیراں جانی؟ ہاں۔ تے پلیراں اے کتنا بڑا گراں آ؟ کافی سارا گراں ہے اس پاسے دمنے نال۔ مثلاً آخنا مطلب کتنے گھر ہوسن، کوئی 100، 200 گھر ہوسن یا کوئی 50؟ زیادہ ہوسن۔ زیادہ ہوسن؟ ہاں۔ تے اے سارا منجی مال تساں نا؟ ہاں۔ تے تساں وی پلیراں رہنے ہو؟ نہیں، نہیں، میں پوٹھیں گالے۔ اچھا، پوٹھیں گالے۔ اے گل بہت جیڑا پلیراں، اے وی سہنسے نے وچ اچھنا۔ ہاں۔ ناظرین، اس وقت اساں چھیتر پہنچی آئے آں تے اتھے کوئی چاچا اسے منجی مال چارنے، انہاں نال گپ شپ کیتی ہے۔ تے باقی ہن جلنے آں اگے پلیراں نی سائیڈ تے تساں کی اک نواں ویو، اک نواں نظارہ دسنے نی کوشش کرنے۔ اتھے جیڑی سب تو مثلاً اچی جگہ ہے پلیراں نی، او کیڑی ہے؟ پلیراں نی اچی جگہ جیڑی ہے نا، او پلیراں پراپر یا پچھے اچی جگہ۔ اچی جگہ جیڑی ہے۔ پچھے جلو پیراں۔ جلو پیراں؟ ہاں۔ اس کی جلو پیراں آخیا جانا۔ جی ہاں۔ جیڑی سب تو ہائیسٹ جگہ ہے۔ نہ، سب تو ہائی جیڑی جلو گجراں چ جس نا ٹلانا۔ اچھا، اس کی کیا آخنے؟ ٹلانا۔ ٹلانا۔ ہاں۔ تے باقی تساں کیا کوئی کرنے ہو؟ میں کچھ بھی نہیں کرنا۔ کیا ناں تساں نا؟ میرا ناں یاسین ہے۔ ناظرین، انہاں نا ناں ہے یاسین۔ تے کیڑی جگہ رہنے ہو؟ رنجوٹ۔ رنجوٹ رہنے۔ او پلیراں جانی، ایک لیفٹ سائیڈ جیڑی جانی ہے نا۔ اچھا۔ او جانی ہے رنجوٹ۔ اچھا، او رنجوٹ جانی۔ ہاں۔ ٹھیک ہے۔ اس نے کیا ایک لنک اور بھی ہے جیڑا پولاں کنا ٹچ کرنا۔ اچھا۔ او بھی پکی روڈ جانی ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، بہت شکریہ، بہت مہربانی۔ ڈی جے، ڈی جے، انوپم تیواری۔ تھپا۔ اچھا، کیا گل ہے جی، موٹر سائیکل کھلائی چھوڑا نے اتھے؟ چڑھائی چڑھے ہیں جی، روڈ بہوں خراب سی۔ اچھا۔ تے موٹر سائیکل گیا تپی۔ اچھا۔ تھوڑا جہا میں آنا ریسٹ دیو، انہاں تے کوئی گرمی کری ہے تے ڈھلائی وچ رڑھی پیسی۔ آئی جو تے تساں کی اتھے اک کسا نے دندا اک ناون دربار ہے، ٹھیک ہے، اے پلیراں روڈ پر تساں کی دسنے آں۔ ماشاءاللہ بڑی خوبصورت دربار ہے۔ اے سامنے تساں تکی سکنے ہو۔ جلنے آں نیچے تے اس نا نظارہ کری اچھنے آں۔ مرشد تھوڑا تکی تے لنگسو، کیونکہ اے جڑی جگہ ہے نا، اے تھوڑی جی اوکھی نے، تے ہے وی کوئی مکی اے ڈنگ ڈال آلی جگہ مرشد لگی ہے۔ السلام علیکم۔ اے گل بہو کہ پلیراں رستہ کیڑا جاسی؟ ایہا جاسی تے جڑا اے پار لنک آ، اے کتھے جانا؟ اے ناونا جانا؟ ٹھیک ہے، تے کیا ناں تساں نا؟ تے چاچے ہوراں نا کیا ناں؟ چاچا کیا ناں تساں نا؟ سرول ناں تساں نا۔ سرول ناں تساں نا۔ تساں می لگنے دوئے کو درویش ہو۔ ایہہ گل ہے، پلیراں گراں جاساں۔ ہاں۔ ٹھیک۔ ہاں جی، بالکل اس وقت پہنچی آئے آں اساں پلیراں گراں نے پارلیاں موڑاں اچ۔ تے باقی سامنے تساں گھر تکنے ہوسو، اک درخت لگا ہوا بڑا خوبصورت آ۔ اے جڑا درخت آ، اے امبے نا درخت آ، تے بالکل روڈ نے کنارے آ۔ تے باقی اساں پلیراں گراں نے پارلی سائیڈ تاں جلے آں کہ اتھے جائی تے اتھے اچی جگہ ہی ہے جتھوں اساں تساں کی پلیراں گراں نا پورا نظارہ کرانے نی کوشش کرساں۔ تے چاچا ہور وی ساڑے نال ہے، تے چاچا ہور وی اساں کی کافی مثلاً رہنمائی دینے پے، جڑا کہ پلیراں گراں نے بارے چ ہے۔ لیکن چاچے ہوراں نا گراں جڑا آ، او پلیراں نہیں ہے۔ تے چاچا موٹر سائیکل وی کافی تیز چلانے، تے اج انہاں مرشد کی موٹر سائیکل نی ریس اچ شکست دئی چھوڑی ہے۔ تے کوئی دیر بعد مرشد اے گل منسن کہ چاچا واقعی بہت ہیوی ڈرائیور ہے، ٹھیک ہے۔ تے باقی سامنے تساں نظارہ جنگل نا، چیڑاں نا۔ ہاں جی مرشد، مزہ آیا نہیں؟ آہو جی، روڈ پر تھوڑی صاف آئی۔ اچھا۔ بڑا سواد ہے موٹر سائیکل چلانے۔ آج پتہ لگا جہاز چلانے ہو، موٹر سائیکل نہ چلانے۔ ہاں۔ آج چاچا تساں نہیں نہ بھڑکائے، تساں جتنی مرضی سپیڈ ماری گئی، لیکن چاچے نے آخیا میں نہ بھڑکاواں۔ اچھا چاچا، اج مرشد بڑی کوشش کیتی کہ اساں چاچے ہوراں کی شرط ہرائی کناں، لیکن تساں مرشد کی نہ بھڑکائے تے نہ بھڑکائے۔ ڈرائیوری تگڑی ہے جی، ڈیلکس موٹر سائیکل ہے انہاں کول تے ماڑے کول ہونڈا آ۔ اچھا۔ میں تو پچھے رہی ہوں۔ اے ناظرین تکی سکنے ہو، ادھر ہونڈا، ادھر چاچے ہوراں نا ڈیلکس، تے چاچے ہوراں نی عمر وی کم از کم ماڑے سوائے 70 سال ہونی چاہیے۔ اچھا چاچا، تساں نی عمر کتنی ہے؟ ماڑی عمر 72 سال ہوئی گئی۔ اچھا، تے مرشد تساں نی کیا عمر ہے؟ ماڑی عمر ہوسی جی کوئی 24، 25 سال۔ اچھا، لیکن اج چاچا تساں کی کٹی گئے نا۔ چاچے نی ڈرائیوری تگڑی ہے جی، تے میں پچھے رہی ہوں۔ اچھا۔ میں چڑھائی نال لیا ہوا ہے سا پچھے۔ اچھا۔ پر اے اگے نکلی آئے۔ کیا گل ہے کہ چاچا تساں کی بھڑکائے نہیں؟ اے پھر پرانے بندے نا جی۔ اچھا۔ باکار ہے، میں تے نواں بچہ ہوں۔ اچھا۔ ہاں۔ آئی اساں چاچے ہوراں کی 100 بٹا 100 نمبر دینے آں۔ چلو جی، ٹھیک ہے۔ تے چاچا تساں نکل جا گھر؟ جی، ماڑے گھر رنجوٹ ہے۔ رنجوٹ۔ تے رنجوٹ اے اپر گراں آ؟ نہ، اے پوڑاں گراں آ پر۔ اچھا، اے پوڑاں گراں آ۔ اے اپر دربار ہے کوئی؟ اے دربار ہی مسجد بنی، دربار بھی اتھے ہے، دربار پر پرلی سائیڈ پر ہے، بیک سائیڈ پر۔ تے دربار نا کیا ناں؟ پوڑاں۔ اچھا، پوڑاں دربار۔ ہاں، پوڑاں دربار۔ تے اے بن سارا جڑا گراں دسنے ہو، اے اے پلیر گراں۔ اے پلیراں آ۔ ماشاءاللہ جی، اس وقت اساں پوڑاں نے اک موڑ آ، اچی جگہ کھلتے ہوئے آں۔ تساں کی ہن اساں پلیراں گراں دسنے نی کوشش کرنے آں، کیونکہ اج اساں ڈرون نہیں سا آندا، جس نی وجہ سے اساں اس کی صحیح کور نہ کری سکے۔ نیکسٹ اساں ایساں تاں اس نی اساں ڈرون کوریج کرساں، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت گراں آ، تے اے پار سامنے اساں کی اک کوٹھی سب تو بڑی نظر آئی ہے، تے اس کی اساں تھوڑا جا کور کرنے نی کوشش کرنے آں۔ اے سامنے ناظرین تساں تکی سکنے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت۔ تے چاچا، ایہہ گل باؤ کہ اس علاقے سب تو زیادہ آبادی سید ہے، راجے، کون ہے؟ اے چودھری برادری جی، گجر برادری۔ اچھا، گجر تے جٹ وی ہے؟ نہیں، جٹ کوئی نہیں۔ اچھا، تے ایہہ گل باؤ کہ ایہہ جیہڑا سب تو اچا نکا اس تو اپر، ہاں جی۔ اس جگہ کی کیا آخنے؟ جلو پیراں کہنے۔ اس کی جلو پیراں آخنے؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ جی۔ اچھا، ایہہ گل اساں اتھا تکی ہے کہ اتھا کافی کوئی ولایتی ٹیماں موجود ہیاں، جگہ جگہ کوٹھیاں بنیاں ہوئیاں اساں کی نظر اچھنیاں ہیاں۔ ایہہ گل ہے؟ ہاں۔ تے ایہہ بن کو کالج ہے؟ ایہہ کالج، ہاں جی، ہاں، کالج ہی ہے، تے تقریباً 8-9 سال ہوئی گئے اس عمارت بندے، بڑی عمارت ہے تقریباً ساڑے۔ اچھا۔ پہلے ہائی سکول سی ایہہ۔ اچھا۔ تے ہالے وی آئی ہے۔ ایہہ گل باؤ، اس وقت کالج نا درجہ اس کی نہیں دتا گیا؟ کالج نا درجہ ہالے نہیں دتا گیا۔ ایہہ تے زیادتی ہے سرو سر۔ کتنا عرصہ ہوئی گیا اس کی بنتے ہوا؟ اس کی تقریباً 10-12 سال ہو گئے بنے۔ اچھا، 10-12 سال ہوئی گئے اس کی بنتے ہوا، تے کالج نا درجہ اس وقت تک نہیں دتا گیا۔ تے اتھے مثلاً کیہڑا بندہ جس اے کالج بنایا سا، رائے نصیر صاحب یا کوئی ہور؟ رائے نصیر بنایا سا۔ اچھا، اچھا۔ اچھا، ماشاءاللہ جی، ہن اساں بلیں بلیں نیچے پلیراں بازار نی طرف جائی رہے ہاں۔ تاں باقی تساں منظر تکنے سو، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے، جیہڑے کہ تساں کی دسنے۔ ہاں جی، بالکل اس وقت اساں پلیراں بازار نے اندر موجود ہاں۔ تے اتھے ساڑے نال اک میڈیکل سٹور پر بھائی ہور موجود ہے، تے انہاں نال کوئی تعارف وغیرہ کرنے ہاں، تے انہاں نال گپ شپ وی کرنے ہاں۔ ہاں جی، کیا ناں تساں نا؟ نثار اکبر ناں جی۔ اچھا، اوکے، جتھے اساں ہن اتھے کھلتے پئے ہاں، اس جگہ کیا آخنے؟ اس جگہ کی پلیراں آخنے۔ پلیراں آخنے۔ جی ہاں۔ DJ, DJ, Anupam Tiwari. Urthapa, Urthapa. کیا ناں تساں نا؟ ماڑا ناں قربان حسین۔ قربان حسین، تے کیہڑی جگہ رہنے ہو تساں؟ اے نال تلہ پیراں۔ اچھا، تلہ پیراں تساں رہنے ہو۔ تے اے جیہڑی جگہ ہے، اے پلیراں ہی ہے؟ اے پلیراں ہے نا، اے تلہ آ۔ اچھا، اس پاسے تلہ تے اے پلیراں۔ جی ہاں۔ تے باقی اے جیہڑا قبرستان آ، اے مثلاً تلے چ آ۔ اے تلے چ اچھنا؟ جی ہاں۔ تے اتھے زیادہ تلے نے لوک مثلاً دفن ہے یا پلیراں نے؟ اے؟ اتھے تلے نے لوک دفن ہے پلیراں نے؟ اتھے تلے نے، اے اتھے باہر اک کوٹھی ہے نال۔ اچھا۔ اے انہاں نے بندے اتھے دفنا، ساری جیہڑے نا او اگے جنگلہ اک بسا۔ باقی اساں اس جگہ کھلی گئے ہاں تے اے بھائی ہور کوشنے۔ السلام علیکم۔ ہاں جی بھائی صاحب، کیا ناں تساں نا؟ ریحان۔ ریحان۔ تے باقی اے چوڑاں شوڑاں بڑیاں آندیاں نے، کدھر گئے سے ہو؟ اے پوٹھے در۔ اچھا، پوٹھے در گئے سے ہو؟ اے بن بازار جیہڑا پوٹھے نا؟ ہاں۔ اے پلیراں نا بازار نہیں؟ ہاں۔ اس کی پوٹھا تے پلیراں دوئے بازار آخنے؟ پوٹھا دا، پلیراں دا۔ پوٹھا دا پچھے آ نا، اس کی پلیراں بازار آخنے، جتھا تساں گئے ہوسے ہو۔ اچھا، ماشاءاللہ جی، سامنے تساں پلیراں گراں نا نظارہ تکنے ہوسو۔ ماشاءاللہ، انتہائی خوبصورت۔ اتھے زیادہ تر کوٹھیاں ہی آں، تے وچ وچ چادراں نے گھر ہے۔ تے کوئی دور ہویا جلے اتھے چادراں نے گھر بہت ہی زیادہ ہوئے۔ تے نیچے وی تساں تکی سکنے ہو۔ تے پار سامنے وی نظارے علاقے نے کری سکنے ہو۔ ماشاءاللہ۔ ہاں جی، بالکل، اس وقت اساں پلیراں گراں نے اندر موجود ہاں۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت ویو آ۔ تے پچھے تساں گراں تکی سکنے ہو، انتہائی خوبصورت آ۔ تے ساڑے بیک گراؤنڈ وچ پچھے کسے گاں بدھی وی، او وی تساں کی دسنی ہوسی۔ اے علاقہ اے، اے اکثر مثلاً چادراں آلے کوٹھیاں پر مشتمل آ۔ تے کچھ جیڑے ساڑے بھیناں بھرا یو کے آباد ہے، انہاں نیاں کوٹھیاں وی اتھے کافی تکنے چ ملنیاں ہیاں۔ تے اج اساں آئے سیاں بھائی عرفان ہوراں نے گراں چ، یعنی پلیراں گراں نے اندر، ٹھیک ہے۔ تے جیڑے بھائی عرفان ہور ہے، اے حال مقیم یو کے چ ہے۔ تے باقی ہور اگے جلنے آں تے تساں کی پلیراں گراں نا مزید وزٹ کرانے نی کوشش کرنے آں۔ اچھا، ماشاءاللہ جی، سامنے تساں پلیراں گراں نا نظارہ تکنے پے ہو، ٹھیک ہے۔ تے اس جانے مزید نظارے تساں کی تکنے لبنے ہوسن۔ ماشاءاللہ پار وی کافی خوبصورت آبادیاں تساں کی تکنے چ لبنیاں پیاں، ٹھیک ہے۔ تے باقی اگے سامنے شاید کوئی دکان ہی ہے یا کیا ہے، پچھے تے کیا ہوئی سکنا جی، اے اگے کوئی دکان ہے، کیا ہے؟ اے کسے نا گھر ہے؟ آ بن۔ تے باقی تساں کی بہت خوبصورت خوبصورت نظارے تکنے چ ملنے ہیں۔ مرشد، میں تے علاقہ بڑا پسند آیا، تساں کی؟ بڑا سوہنا جی، چادراں نے مکان ہے۔ اچھا۔ بڑی خوبصورت جگہ ہے، اچھی نکی پر ہے۔ اچھا۔ ہائٹ پر کافی۔ آہو، اے گل ٹھیک بھائی نے کہ اے علاقہ جیڑا اے ہائٹ پر آ۔ وہ ہائٹ پر ہے۔ خاص کری مرشد اتھے بوٹے وی ہر فصل قسم قسم نا بوٹا آئی۔ کیا آخنے ہو؟ ٹھیک ہے، تے اے تکو کس طرح انہاں لکڑیاں وغیرہ اتھے جمع کیتیاں ہوئیاں۔ ٹھیک ہے، بڑا خوبصورت منظر ہے اس علاقے نا۔ تے روڈ وی صاف ستھری ہے، پچھے جیڑی پٹی سی، پٹی سی، لیکن اوور آل روڈ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کیا نام سونا؟ حمزہ۔ حمزہ۔ تے اس وقت اساں کیڑی جگہ موجود ہاں؟ پلیراں۔ بند کرو نا جی۔ پلیراں موجود ہاں۔ اچھا، تے کتنی پڑھنے ہو تساں؟ نویں۔ نویں۔ تے اے گل بہت سونا، سکول کیڑی جگہ آ؟ پلیراں۔ بن نیچے بازار چ؟ جی۔